أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وأصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وأصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وأصحابه وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي عليه. اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي عليه. اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي عليه. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات. اللهم يا دافع البليات يا دافع البليات يا دافع البليات. اللهم يا كافي المهمات يا كافي المهمات يا كافي المهمات. اللهم يا حلال المشكلات يا حلال المشكلات يا حلال المشكلات. اللهم يا مجيب الدعوات يا مجيب الدعوات يا مجيب الدعوات. اللهم يا رافع الدرجات يا رافع الدرجات يا رافع الدرجات. اللهم يا مفتح الأبواب يا مفتح الأبواب يا مفتح الأبواب.
اللهم يا مسبب الأسباب يا مسبب الأسباب يا مسبب الأسباب اللهم يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض اللهم يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين اللهم يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام اللهم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم اللهم يا سلام يا سلام يا سلام يا سلام يا سلام اللهم آمين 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 بسم الله الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين يا بديع العجائب بالخير يا بديع يا بديع العجائب بالخير يا بديع رب أني مغلوب فانتصر رب أني مسني الضر وأنت أرحم الراحمين إنا لله وإنا إليه راجعون إنك على كل شيء قدير صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللهم آمين اللهم صل على بدر التمام اللهم صل على نور الظلام اللهم صل على مفتاح دار السلام اللهم صل على شفيع جميع الأنام اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة دائمة مقبولة تؤدي بها أدنى حقه العظيم اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم اجعلنا من التوابين واجعلنا من المتطهرين واجعلنا من عبادك الصالحين اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم اغفر لنا ذنوبنا وذنوب والدينا وقل رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا
ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم حاسبني حسابا يسيرا اللهم حاسبنا حسابا يسيرا يلا يا رحم الراحمين رب العالمين الله ظهر صلاة আদায় করে আল্লাহ খতমে কাদের শরীফ পাঠ করে আল্লাহ আপনি মনিবর দরবার বিজ্ঞা বেশি দোকানাত বাড়াইছি রে বাবুলা আল্লাহ আমরা নামাজ রুকু সেজদা তাসবিহ তাহলিল তেলাওয়াত तमाम রে তুমি কবুল ও মঞ্জুর ফরমাও আল্লাহ রসুলা করি আমরা জিন্দগি तमाम গুনাহ তারে maaf করে দাও আল্লাহ আমাদের মুর্দেগান হজর অন্ধকার কবর বসে গেছে तमाम রে তুমি maaf করে দাও আল্লাহ আমাদের পক্ষ হইতে লক্ষ্য করি দুরূদ ও সালাম সোনার মদিনা মায়া নবীজির খিদমত নিয়ে পৌঁছে দাও আল্লাহ তোমার হাবিব আর উম্মতে মুহাম্মদের तमाम মরহুম মরহুমাত গুলো maaf করে দাও যারা maaf করে দিলে তাদের দরজাতে বুলন্দ করে দাও আল্লাহ আমাদের যা কিছুর প্রয়োজন আছে তোমার গায়বী খাজানা থেকে পূর্ণ করে দাও আল্লাহ এই সমস্ত বাচ্চাদের তুমি কবুল ও মঞ্জুর করে নাও আল্লাহ এদের জেহেন শক্তি বাড়াই দাও সিনারে তুমি খুলে দাও আল্লাহ বেশি বেশি নেক আমল করার তৌফিক দান করে দাও আল্লাহ তোমার গোলামি থেকে আমরা মাহরুম বানাইও না রে মাওলা আল্লাহ সর্বস্ব তোমার গোলামি করার তৌফিক দান করে দাও আল্লাহ ইয়া রহমান রাহিমিন পাঁচ ওয়াক্ত নামাজ সঠিক মতো আদায় করার তৌফিক দান করে দাও রব্বুল আলামিন আল্লাহ আমরা দুআরে তুমি কবুল ও মঞ্জুর ফরমাও আল্লাহ আমাদের মধ্যে অনেক বিমারিও খলাস হয়নি तमाम বিমারিও তুমি শিফা দান করে দাও বিমার নিয়ামত শিফা নিয়ামত দ্বারা বদলাই দাও রব্বুল আলামিন আল্লাহ দেশে বিদেশে প্রত্যেকটা তুমি নেক